دارد. یکی از دستاوردهای بزرگی بود که در این طول نزدیک 30 سال با تشبث با هدایت‌ها با دستورها با آن خصلت‌های نیک انسانی که پیشوای معظم ملت دارند مردم ما را سرجم کردند و به این هدف‌های اصلی ملی ما یعنی که رسیدیم و نگفته نماند بعداً که در این مرحله که نزدیک 30 سال از بین گذشت بسیار هدف‌هایی بود که در عملی شوی آن مردم ما بسیار مردمان کشورهای همسایه هم امید نداشتند، لیکن بزرگی این شخصیت در همین است که همه آن سخنهایی که از روزی اول نزد خلق و وطن گفتند، آن قولی که در نزد مردم دادند، همه آنها مرحله به مرحله عملی شده ایستاده است. یعنی که سرجمی ملت از بحران اقتصادی و مالیوی برآوردن، رشد باثبات، یعنی که مقصد نهایی هم حزب هم پیشوای معظم ملت یعنی که رسیدن به همون زندگی شایسته مردم که در پیش ایستاده است مرحله به مرحله عملی گرده ایستاده است. باید گفت که در اینجا بنیاد خانه‌های بلند آشیانه، راه‌های دورشک، میدانچه ورزشی، مرکز دلخوشی کودکانه از جانب صاحبکاران پیشبینی گردیده است. سهم صاحبکاران محلی نیز در کارهای آبادانی و بنیادکاری خیلی نظررس است، زیرا با شرافت استخبارات دولتی و عملی کردن برنامه دستگیری دولتی صاحبکاری برای پیشرفت فعالیت ساحه‌های مختلف جامعه تمام شرایط ضروری فراهم گردیده است. در جواب به این توجه دولت و حکومت مملکت در سمت تامین رشد شهر و دهات کشور تا امروز در مرکز و دهات شهر حصار با سهم صاحبکاران انشاءات خدمترسانی و معیشی ساخته شده، ساختمان باقی مانده انشاءات دیگر ادامه دارد. مردم شرفمند حصار امروز برای با سر بلند جشن گرفتن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان با دستاوردهای تازه و نو و با یک حس بلند مسئولیت خویشتن‌شناسی و دوست داشتن وطن امروز یک قطار انشاءات‌ها و یک زمره کارهای آبادانی را در محل به راه مانده ایستادند و این یک دستاورد بزرگی میباشد برای در سطح بلند سزاوار جشن گرفتن استقلالیت دولتی جمهوری تاجیکستان. ساکنان با دستگیری مقامات اجرایی حکومت دولتی شهر حصار برای بنیاد دکان‌های خدماتی و معیشی، بنا و سیمخانه‌های علاوگی در نزد مؤسسه‌های تعلیمی اقدام خوبی را راه‌اندازی نموده تا به امروز مورد استفاده قرار دادند. 117 عدد انشاءات تعییناتشان گوناگون در یک سطح بلند مورد بهره‌برداری قرار گرفت. باقی مانده در 21 انشاءات‌های دیگر کارهای ساختمانی و آبادکاری و بنیادکاری در یک سطح بلند با یک صنعت بلند معماری و شهرسازی رفته ایستاده است. رفت کارهای ساختمانی شخصا از جانب خودم همچون رئیس جماعت و از جانب نمایندگان مقامات اجرایی حکومت دولتی شهر حصار منتظم زیر نظارت جدی قرار دارد و از جانب ما با صاحبکاران واخوری گذرانده شد، کارهای فراخوانده‌ای برده شد. باقی همه صاحبکاران عهدهدار گردیدند که باقی مانده انشاءات‌ها را تا روز جشن استقلالیت دولتی جمهوری تاجیکستان در یک سطح بلند و با یک صفت بلند معماری به استفاده دهند. بخشیده به جشن 30 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان در حدود جماعت شهر حصار 86 انشاءات بناشه گرفته است. تا این دم از این 86 انشاءات 55 انشاءات ساخته به ایستاده دادم. از اینها داخل می شود مرکز خدمت رسانی، بنگاه طبی، میدانچه ورزشی، کارخانه‌های صنعتی که در آنها زیاده از چندین نفر جای کاری تامین شدند. ما کوشش میکنیم که 86 انشاءاتی که در حدود جماعت شهر حصار به نقشه گرفته است تا جشن استقلالیت ساخته به ایستاده است. در پی این اقدام سال 2021 در شهر بیش از 50 کیلومتر راهها منفرش گردیدند، از جمله در جماعت‌های شهرک حصار، شراره، دهه‌های خوشمنظر و مولان شریف جماعت دهاتی حصار، دهه بغلک جماعت دهات دهقان‌آباد، دهه مرتپه جماعت دهاتی سامان، دهه ناجی بالوی جماعت دهات میرزارضا، از شهرهای دوشنبه ترسوزاده تا دهه شنبری راهها از حساب مقامات اجرایی حکومت دولتی شهر، صاحبکاران و اهالی و جوانمردان سخاوتپیشه منفرش گردیده است. طبق دستور و هدایت‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان
оиди бахшида ба ҷашни 30-солагии истиқлолияти давлати ҷумҳурии Тоҷикистон дар шаҳри Ҳисор нақшачорабиниҳое ки аз тарафи мақомоти иҷроии ҳукумати давлати шаҳри Ҳисор ба имзо расиданд, вусъат намудани шоҳрои маҳаллаи ҳаштум ки бо дарозии роҳ зиёда аз 2000 метрро ташкил медиҳад, бо рӯшноикунунии чароғакҳои замонавӣ, бо 207 адад симчӯбҳо бо лампаҳои каммасрафи замонавӣ ба пуррагӣ насб карда шуд ва инчунин бо қад-қади роҳ ду тарафи роҳ якне бо гулҳои ороишии садбар, гулҳои мавсимӣ ки то имрӯз дар шаҳри Ҳисор зиёда аз 200 000 бех гулҳои ранга ва ороишӣ шинонида шудааст. Инчунин дар шаҳри Ҳисор зиёда аз 12 километр кӯчаҳои шаҳр бо асфалт мунфарш карда шудааст ва корҳои бунёдкории ободонӣ бахшида ба ҷашни 30-солагии истиқлолияти давлати ҷумҳурии Тоҷикистон дар шаҳри Ҳисор бо вусъат идома дорад. мо мардуми шаҳри Ҳисор кӯшиш ба харҷ медиҳем ки ҷашни 30-солагии истиқлолияти давлати ҷумҳурии Тоҷикистонро бо дастовардҳои назаррас истиқбол гирем. бахшида ба 30-солагии истиқлолияти давлати ҷумҳурии Тоҷикистон аз ҷониби соҳибкорони маҳаллӣ дар ҷамоати деҳоти Мирзо Ризо шаҳри Ҳисор деҳаи Хочилдор Ноҷӣ бо ташаббуси соҳибкорон роҳро мунфарш карда истоданд. бо дастгирии соҳибкорон дар деҳа 3 иншооти ҷашнӣ сохта имрӯз ба истифода дода шуд. аз ҷумла ошхонаи чанор, обанбор ба мавзеи 400 куб обро дар бар мегирад ки зиёда аз 760 хоҷагиро таъмин мекунад бо оби нӯшокӣ. боз дар оянда нақша дорем дар шафати ҳамин роҳҳое ки шуда истодааст остановкаҳои замонавӣ, чароғонкунии роҳҳо идома доранд. теъдоди умумии корхонаҳои саноатӣ дар шаҳр 76 адад буда, асосан дар самти истеҳсол ва коркарди маҳсулоти саноати сабук, маҳсулотҳои нафт, оҳан ва маводҳои сохтмонӣ фаъолият намуда истодаанд. то ин давра марҳилаи сеюми коргоҳи истеҳсоли бомпӯшҳои ранга дар назди ҷамъияти дорои маҳсулоташ маҳдуди истеҳсоли турба ва профили тоҷик бо иқдори истеҳсоли 500 000 дона бомпӯш дар як сол бо таъсиси 15 ҷойи корӣ, корхонаи истеҳсоли бомпӯш ҷамъияти дорои маҳсулоташ маҳдуди Юсуфҷон 2020 бо иқдори истеҳсоли 500 000 дона бомпӯш дар як сол ва таъсиси 20 ҷойи корӣ, корхонаи истеҳсоли зарфҳои калонҳаҷми пластикӣ аз ҷониби ҷамъияти дорои маҳсулоташ маҳдуди Импекс компания бо таъсиси 10 ҷойи корӣ, корхонаи коркарди санг ҷамъияти дорои маҳсулоташ маҳдуди Авесто гурӯҳ бо таъсиси 11 ҷойи корӣ ва корхонаи ихтироҷи қумушағал ҷамъияти дорои маҳсулоташ маҳдуди Сарвати саноат бо таъсиси 7 ҷойи корӣ мавриди истифода қарор дода шуд. хеле ки асосҷӯи сулҳу ваҳдати миллӣ дар паёми навбатиашон бо майли солӣ таъкид намуда буданд, саноаткунонии давлат ин ҳадафи чоруми стратегии кишвар эълон гардида буд. ҷиҳати ноил гардан ба ин ҳадафи мазкур дар шаҳри Ҳисор як қатор корҳо роҳандозӣ карда истодааст. аз он ҷумла дар соли 2019 сохта ба истифода додани 5 адад корхона дар нақша аст ки бо ба кор даромадани корхонаи мазкур беш аз 200 нафар ҷойи кории нав таъсис дода мешавад. дар даврони соҳибистиқлолии мамлакат низоми ягонаи энергетикии кишвар бунёд гардида чандин ҳазор мегаватт иқтидорҳои нав ба кор андохта шуданд ки ин пешравиҳо дар самти ба даст овардани яке аз ҳадафҳои асосии ҳукумати ҷумҳурии Тоҷикистон истиқлолияти энергетикӣ мусоидияти фаъол дорад. дар ин рамад кормандони шабакаҳои барқи шаҳри Ҳисор низ дар кӯшиши онанд ки аҳолии минтақа ва корхонаву ташкилотҳоро бо нерӯи барқи хушсифат таъмин намоянд. то имрӯз бахшида ба 30-солагии истиқлолияти ҷумҳурии Тоҷикистон дар хоҷагии муассисаи давлати ободонӣ ва кабзгузоркунӣ назди мақомоти иҷроии ҳокимияти давлати шаҳри Ҳисор бисёр корҳо ба анҷом расид ки асосан ободонӣ, масалан дар 16 кӯчаҳои протоколи шаҳри Ҳисор шинондани гулу гулбуртуҳо барои ороишӣ ва шинондани дарахтҳои ҳамешасабз аз тарафи кормандони муассисаи ободонии мо
تا امروز دوام دارد و رفته ایستاده است و نظارت این کار و آبادانی از طرف ما اجرا می شود و هر ساعت از ساعت 4 ساعت تا ساعت 8 و از ساعت 14 تا ساعت 18 کارمندان مؤسسه دائما برای بچین تازه کردن نگه داشتن شاهراهای شهر حصار سفربر کرده می شود و امروزها ما حرکت داریم که به مناسبت من 30 سالگی استقلالت جمهوری تاجیکستان شهر خود را با از این هم بهتر آباد و زیبا کنیم و همیشه تازه نگه داریم. فعالیت استحصالی کشاورزان شهر حصار باشد دوره به دوره روی به افزایش داشته حجم مجموع محصولات کشاورزی محصولات رستنی پروری چاروداری روی به افزایش است. 5 سوزه زمین نزدیک حولیک دارم کشت برای کشت در سال از زمین کشتمون 2-3 حاصل محصولات خوجه خشتا به دست میبریم. اکثریت محصولات خوجه خشتا که به دست میبریم از بازار نمیخریم. زمین را ثمرناک استفاده بریم. کارتوشکا میکنیم. بوری دیوم داد بعد جمع‌آوری کردن کارتوشکا ما از زمین پیاز بودرین دیگر محصولات کارده میگیم. بعد سوم مرتبه بعد جمع کردن تیرامو در محصولاتی که زمستون تا بهار میکنیم در بهار جمع‌آوری کرده میگیریم. من همچون آموزگار بعد از درسم برآمدم از کار مکتب مؤسسه برآمدم میرم علاوه ممکنه در این خودگی کار میکنم. بغیر از این خودگی که نزد حوالی ما هست با خودگی دهخانی دارم در اونجا نیز انگور پرورش میکنیم. ما انگوری حاصل هر سال انگوری فراوان میگیریم با بازار میبریم با شهر دوبای شهر مسکو فیضا مسکو میبریم انگوری ما برای که صفتی اعلی کاتور میکنیم. ولی انگوری این سال حاصلش در سرک به خوب است. کوشش میکنیم که حاصل فراوان گیریم. طبق دورنامه در خودگی دهخانی حدود جماعت چی پخته و چی کارتوشکا و چی غله‌دانگی دیگر همه چی مونده از طرف کشاورزی حکومت برای مونده شده است که ما کار فراگیر شدیم. تا این جانب تا همین روز ما 54 هکتار کارتوشکای تیرمایی کش کردیم. غله‌دانه ما مشد 170 هکتار بود اینا هم به اجرا رسوندیم. عین حال تمام کشت کار به انجام رسونده کار کرده شدیم و چی در خودجگی و در زمین‌های نزدیک حولیگی حدود خانه‌های استقامتی باشد یگان سوتیق زمین خالی نیست. همه مردم سوارناک استفاده می‌برند. همه دهقان‌های حدود خودجگی دهقانی ما سرداران خودجگی دهقانی حدود جماعت کوشش می‌کنند بازارهای چی شهر حصار چی شهر دوشنبه را با محصولات تر تازه تامین نمایند. زندگی خود را اول درست برامونند بعداً به مردم برآورده حاصل بساوار خود را به فروش کنند. آموزگار شده کار میکنم. بعد کار همین زمین به کار میکنیم. پمیدور میکاریم، کرم میکاریم، بلگر میکاریم، کار میکنیم. این گرمخانه به حاضر پمیدور و بلگر کاریدگیم. تخمه میگیریم پمیدور اینا درونی خیلی مایده گرمخانه تیار میکنیم سکنابه. بعد آورده میکاریم چاوق میکنیم دارو میتیم میبندیم. این کارش بسیار و نازک. این حاصلش به نظر وای بیرون این حاصل نغز میتید. در سال جاری استحصال محصولات ساحه چاروداری نیز در همه شکل‌های خوجگیداری از 3312 تن گوشت، 15594 تن شیر، 12,901,000 دانه تخم، 56 تن پشم، 20.5 تن پیله، 39 تن عسل و 1.7 تن ماهی عبارت میباشد. در تمام ابیکت‌هایی که تحت نظارت کمیته بخطری از قوانین حکومت جمهوری تاجیکستان در شهر حصار است، ما رفته کارهای فهماندهی عایدی به رعایت نمودن گیاه شخصی خودی کارگران از جمله در فرم‌های شیری مالی، در ابیکت‌ها، در цех‌های پرنده پروری، عموما در تمام ابیکت‌ها ما در اساس نقشه چاره‌بینی گشته کارهای فهماندهی کرده و مردم فهماندیم که چه از این بیماری باید پیشگیری کرده شود. عموما در شهر حصار تا امروز یگان بیماری سرایتی حیوانات به قید گرفته نشده است و در این سمت در سمت پیشگیری بیماری سرایتی متخصصان ما در همه منطقه‌های بیطاری چاره‌بینی‌های زیر اپیزودی گذرانده ایستادند.
با استفاده از تجربه کشورهای اروپا در حدود شهر در میدان 72 گکتار باغ‌های اینتنسیوی با تکنولوژی‌های پیشرفته زمانوی بنیاد گردیده است. در حدود شهر 13 عدد گرمخانه‌ها در سمت پرورش سبزوات فعالیت می‌نمایند که میدان 50 از 193 گکتار را تشکیل می‌نمایند. کارگران ما عبارت از 8 نفر میباشد. اینا معاش نغز میگیرند. ما کوشش میکنیم که بازار خودمان را، بازار ناحیه‌مان را و بازار پایتختمان را با محصولات تر و تازه تامین نماییم. در همین مساحت 1 گکتار زمین ما همین سال زراعت کارتوشکا کش کردیم. ماهای فیورال بود. کارتوشکا نشوناماش نغز خیلی که دیده شدیم. همین آفت کمتر ضرر دید. ما علاوه کار کردیم، اوزوقه دادیم. خب نشوناماش این اگشت نغز رفته است. اویام اگر نصیب باشه نمی چوبوق شمکر نرم کردیم اوزوقه دیمه میت. در همین مساحت 1 گکتار خب ایجاد دیگه محصولات هم زراعت است. لبلبوی سرخ، لبلبوی چورو دیگر ریدیسکا دیگه محصولات ها هست. همین با ما 10 آدم نفر کارخانجی کار میکنیم. ما کوشش میکنیم در آینده باز هم کار را جانو کنه حاصل نغز خوب رویونیم. برای تامین نمودن اوزخواری کشور از هم خود را گذاریم. رویخط هنرمندان که در مجموع 243 نفر را تشکیل میدهند از روی کسب هنرهای گوناگون از قبیل کنده‌کاری، چوب تراشی، گهواره‌سازی، طبق تراشی، صندوق سازی، آهنگری، کلالگری، گلیم بافی، بریاب بافی و رسمانرسی، موزه‌دوزی و سبد بافی، گلدوزی، زرگری و دیگر هنرهای مردمی ترتیب داده شده با هنرمندان عاید به تشکیل کارهای خانگی کار برده می شود. من مینداری خودم را به پیشوای ملت محترم امام علی رحمان میرسانم که این سال را سال رشد دهات و هنرهای مردمی اعلان نمودند و ما زنان صاحبکار از این فرصت استفاده برده چنین سیخ‌های دویزندگی را ساخته به استفاده دادیم که در اینجا کورس‌های کوتاه تشکیل نموده 15 نفر زنان و دختران هنرنشین را با کسب‌ها با شهادتنامه تامین کردیم و هنرهای ملی خودم را از خود نمودند. ما شکرانه آن را میکنیم که در چنین دولتی آباد و زیبا زندگانی و کار و فعالیت میکنیم. در سمت ثبت اسناد حالت شهروندی در دوران 30 سال استقلالیت بسیار پیشروی ها و بهبودی ها شده ایستاده است و این چنین گفتنی هستم که امروز برای به قیدگیری کودکان نوزاد از طرف حکومت جمهوری تاجیکستان دستگیری بسیار هم خوبی شده است که امروز نوزادان در مدت 3 ماه با شهادتنامه تولد رایگان تامین کرده می شوند و باز هم گفتنی هستیم که امروز از تولدخانه های شهر حصار این چنین کودکان نوزاد در اساس شهادتنامه ها جواب داده می شوند. باز هم مینداری خود را به حکومت جمهوری امروز ما می رسانیم که با بسیار دستاوردها امروز ثبت اسناد حالت شهروندی نوعی گشته ایستاده است و فخر میکنیم که در چنین دولتی صاحب استقلال کار و فعالیت میکنیم و کوشش زیاد به خرج میدیم که برای باز هم آباد و زیبا گرداندن دولت خود سهم گذاریم. در شهر حصار 91 مؤسسه تأسیسات میانه عمومی، 24 مؤسسه تأسیسات عمومی اساسی، 10 مؤسسه تأسیسات ابتدایی و 1 گیمنازیا و 2 لیسه، مرکز صنعت و ایجادی کودکان و نورسان، مؤسسه غایبانه کلانسالان و نورسان، 4 مرکز انکشاف کودکان و 11 مؤسسه تا مکتبی فعالیت دارند. سال حیات صفتی و معلومات‌نوکی کادرهای پداگوژی در مؤسسات تعلیمی شهر بهتر می شود. با مقصد بلند برداشتن سطح و صفت تعلیم در مؤسسات تعلیمی شهر و مستحکم نمودن زمینه‌های مادی و تکنیکی مؤسسات تحصیلاتی، تدبیرهای مشخص اندیشیده شده 123 کابینت تکنولوژی کامپیوتری 1742 عدد کامپیوتر مجهز گردیده است. دوره 30 سال استقلالیت در معارف حصار بسیار نوگانی‌ها دیگر کارهای نظررس به چشم رسید. البته ما در دوره چقدر صفت تحصیلات بلند شد، چقدر خوانندگان ما زیاد شدند. البته کارها یک مرام معین دارد، ساختنها، ساختمانها، سینخانه‌های علاوگی، البته کارهایی که به انجام رسیدن به چشم نظررس است. در شهر حصار البته مکتب‌های زمانوی ساخته شدند. مکتب‌های زمانوی ساخته شدند اصلا مکتب‌های پرزنتی برای بچگان بالغ در شهر حصار برای 640 نفر در یک بست. اوید با مؤسسه تحصیلاتی رقمی 16
برای خوانندگان 640 خواننده در 2 بست. در مکتب رقم 23 مؤسسه تحصیلاتی رقم 20 مؤسسه تحصیلاتی ابتدایی خب در دهه وحدت این مؤسسه تحصیلات ابتدایی در مؤسسه تحصیلاتی مکتب 134 ساخته و استفاده داشتند که خوانندگان در این مؤسسه تحصیلاتی دانش خود را سکر میدهند، زیاد شده هستند. البته حرکت رهبریت معارف حصار، البته رئیس شهر در اینجا بسیار موفقیت‌های دسترس از البته با رهبری رئیس شهر حصار پیشنهاد شده است. البته ما می‌بینیم که در اینجا بعضی موفقیت‌های دیگر من بینای شعبه معارف در دوره 3000 سالگی شهر حصار برای 16 حجره ساخته و استفاده شده که در نزد مردم معلوم است. البته بیناهای فرهنگ و دیگرها با حرکت می‌کرده هستند که باز حصار شهری آباد و زیبا گردد. بیمارخانه مرکزی شهر حصار دارای شعبه مخصوصی گردانده شده بوده. تمام این نمادهای خدمت‌رسانی‌های طبی را به اهالی جماعت و دهات و شهرک و دیگر شهر و نویه‌های جمهوری تاجیکستان می‌رساند. عین حال در این بیمارخانه نزدیکی 200 نفر دکتران و زیاده از 500 نفر همشیره‌های شفقت کار می‌کنند که 90% دکتران دارای تخصص عالی می‌باشند. کارمندان ساحه تندرستی شهر حصار با نظرداشت آن که تامین سلامتی اهل جامعه اساس رشد و پیشروی دیار است، بهره بلند برداشتن صفت خدمت طبی به اهالی نقشه‌های مشخص را راه‌اندازی می‌نمایند. مقصد دارند که با استفاده از امکانیت شرایط طبی را در اینجا باز هم بهتر و خوبتر براه مانند. چیزی که به همگان معلوم است در دوران پیش برای توبت یک بیماری مردم ما تا به مملکت‌های خارج می‌رفتند. محض دوران استقلال بود که به واسطه با دستگیری پرزیدنت مملکتمان حاضر ما با تمام دستگاه‌های حاضر زمان تامین می‌باشیم. حاجت به رفتن به دیگر مملکت‌های خارج نیست. همه این کار ما می‌توانیم که در بیمارخانه‌های خودمان، در بیمارخانه منطقوی، در بیمارخانه که در سطح جمهوری هست، همین کارها را به سامان رسانیم. محض با توجه پرزیدنت مملکتمان بیمارخانه‌های تمام منطقه‌ها زمانوی تعمیر یافتند. با دستگاه‌های حاضر زمان تامین شدند. ما کوشش به خرج می‌دهیم که به مردم جمهوری و مردم شهر حصار به واسطه عملی یاردم خود را رسانیم و در سالمی جامعه سهم ارزنده خود را گذاریم. بعد از ساخته به استفاده دادن شعبه تولد مشکلات مردم این دره خیلی و خیلی سبک شد و چطوری که حاضر دیدیم و آگاهی یافتیم برای قبول حامله‌دارها و تولد آنها در شعبه تولد تمام شرایط ها 100% هستند. سالهای پیشین مردم این دو جماعت دهاتی هم الماسی و هم خانقای کوهی برای طبابت، برای تشخیص و معاینه ده‌ها کیلومتر راه را طی می‌نمودند. از دهه‌های خیلی و خیلی دوردست این جماعت ها البته تا به بیمارخانه مرکزی ناحیه می‌رفتند، به بیمارخانه‌های شهر دوشنبه و دیگر. یعنی که خیلی عذاب و مشکلات ها زیاد بودند و خوشبختانه بعد از ساخته به استفاده دادن این شعبه تولدی که در داخل بیمارخانه منطقوی مهرگان عرض هستی دارد، اکنون همون عذاب و مشکل و اذیت این مردم خیلی و خیلی سبک شد. بخش فرهنگی شهر در همکاری با شعبه و بخش‌های مقامات اجرایی حاکمیت دولتی شهر وابسته به تجلیل صحنه‌های تاریخی روز قواهای مسلح جمهوری تاجیکستان، روز مادر، نوروز، روز عائله، روز بین‌المللی حفظ کودک، روز وحدت ملی، تجلیل نمودن کنسرت‌های حساباتی انسامبل‌های فلک و شش مقام، آزمون فستیوال‌های مثال تاجیکستان وطن عزیز من، فروغ صبح دانایی کتاب است، اندلب، صد رنگ چکن، چورابینی‌ها بخشیده به 1010 سالگی شاعر خلق جمهوری تاجیکستان میرزا ترسونزاده و غیر کارهای مشخص را به راه مانده چورابینی‌های گوناگون فرهنگی و معرفتی برگزار می‌نمایند. ما در عرفه 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان قرار داریم و در 30 سال استقلالیت کشور تاجیکستان و دولت
тоҷикистон ба пешравиҳои зиёде ноил гашт. дар шаҳри ҳисор дар самти фарҳанг низ пешравиҳои назаррасе ба чашм мерасад. хеле ки ҳамаи мо шумо медонем, соли 2015 бо ифтикор ва дастгирии бевоситаи ҷаноби олӣ пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон дар шаҳри ҳисор 3 бинои муҳташами ҳозиразамон барои аҳли фарҳанги шаҳр тӯҳфа карда шуд ва ин боис гашт ки имрӯзҳо барои аҳли фарҳанг шароити мусоиди эҷодиву ҳунарӣ ва меҳнатӣ фароҳам омадааст. имрӯзҳо кормандони бахши фарҳанги шаҳри ҳисор дар кохи фарҳанги навбунёд, дар китобхонаи ҳозиразамон ва осорхонаи таърихии кишваршиносии шаҳр бо як дили гарм ба ояндаи неки ин миллату ин давлат кору фаъолият карда истодаанд. имрӯзҳо шаҳри ҳисор як гӯшаи зебои биҳиштосои ватанро мемонад ки имрӯзҳо гулгаштҳои зебо ва биноҳои маъмурӣ, соҳаҳои гуногун дар шаҳри ҳисор ба тарҳи нав ва мувофиқ ба ин давру замон сохта шудаанд ки ин ба зебогии шаҳри қадимаи ҳисор зебогии нав зам мекунанд. мо аҳли фарҳанги шаҳри ҳисор шукронаи истиқлол намуда имрӯзҳо омодагиҳоро ба чорабиниҳои дар пеш истода мебинем ва тасмим дорем, ният дорем ки бо чорабиниҳои пурмуҳтаво, пурмаъно ва чорабиниҳои диданӣ ҷашни 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистонро пешвоз бигирем. истиқлолият неъмати гаронарзиш ва бебаҳо аст. бояд гуфт ки тӯли 30 соли соҳибистиқлолӣ давлати Тоҷикистон ба хеле дастовардҳои гаронарзиш, ба дастовардҳои назаррас ноил гардид. маҳз бо шарофати соҳибистиқлолӣ тоҷиконро тамоми давлатҳо ба расмият шинохтанд ва рӯз аз рӯз кишвари азизи мо ободу зебо мегардад ва имрӯз пойтахти кишвари мо душанбешаҳри азиз як шаҳри афсонавиеро мемонад ва инчунин дар партави паёми президент ҷаноби олии муҳтарам эмомалӣ раҳмон мардуми шарафманди ҳисори зарнисорро мафҳуми истиқлолиятро хуб дарк намуданд ва ин бинои симои таърихӣ дошта низ яке аз дастовардҳои даврони соҳибистиқлолӣ мебошад. бо шарофати соҳибистиқлолӣ мардуми шарафманди ҳисор хеле соҳиби дастовардҳои калон гардиданд ки инҳо яке аз инҳо бинои хуштару замонавии осорхонаи таърихии кишваршиносии шаҳри ҳисор ки дорои 12 толори намоишӣ ва 4 ошиёна мебошад. дигараш бинои хуштару замонавии китобхонаи марказӣ. ба ғайр аз ин кохи фарҳанг ки толори барҳавое дорад, чорабиниҳои фарҳангии фароғатии шаҳри ҳисор дар он ҷо баргузор мегардад. бинои осорхонаи таърихии кишваршиносии шаҳри ҳисор бо шарафи 3000-солагии ҳисори бостон моҳи октябри соли 2015 бевосита бо иштирок ва ташаббуси асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои муаззами миллат муҳтарам ҷаноби олӣ кушода ба истифода дода шуд ва имрӯз он макони сайёҳони дохилию хориҷӣ мебошанд. бояд қайд намуд ки имрӯз дар осорхона беш аз 6000 нигораҳои таърихӣ мавҷуд ҳастанд ки дар толорҳои намоишӣ ба марази тамошои мардум гузошта шудаанд ки ҳамарӯза тамошобинон аз он дида намуда ба худ ғизои маънавӣ мегиранд. дар ҳар як толор вобаста ба асрҳо осору нигораҳои таърихӣ ба намоиш гузошта шудааст ва осорхона макони таълиму тарбияи насли наврас ва маркази фарҳангу тамаддуни тоҷикон ба ҳисоб меравад.
бахши кор бо ҷавонон ва варзиш ҷиҳати ҷалби ҷавонон ба ҳайати сиёсии кишвар, баландбардоштани ифтихори миллӣ, ҳисси баланди ватандӯстӣ, пешгирии ҷавонон аз шомилшавӣ ба ҳизбу ҳаракатҳои ифротгаро, равандҳои террористию экстремистӣ, арҷ гузоштан ба арзишҳои миллӣ ва ҷалби бештари ҷавонон ба корҳои ободонию созандагӣ, донишандӯзию касбомӯзӣ, корҳои муайяне аз қабили вохӯриҳо, ҳамоишҳо, аксияҳо, мизҳои мудаввар, конференсияҳо, озмунҳо ва дигар чорабиниҳои варзишию маърифатиро ба роҳ мондааст. рушди сайёҳӣ яке аз соҳаҳои муҳими муаррифкунандаи давлату миллат, таъриху фарҳанг, табиат ва анъанаҳои мардумӣ ба шумор рафта, рушди он ба инкишофи ҳамаҷонибаи соҳаҳои иқтисодӣ, аз ҷумла соҳаҳои хизматрасониву маишӣ ва истеҳсолӣ мусоидат менамояд. дар ҳудуди шаҳри ҳисор айни замон зиёда аз 87 ёдгориҳои таърихӣ, аз ҷумла ёдгориҳои монументалӣ, меъморӣ ва археологӣ мавҷуд мебошанд. баъд аз ба даст овардани истиқлолияти давлати ҷумҳурии Тоҷикистон бо ташаббуси бевоситаи пешвои муаззами миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон, соҳаи сайёҳӣ дар Тоҷикистон хеле рушд ёфт. Тоҷикистон ки мавзеъҳои сайёҳӣ, экологӣ, тарихию фарҳангӣ бой мебошад, диққати сайёҳони дохилию хориҷиро ба худ ҷалб намудааст. шаҳри Ҳисор низ яке аз мавзеъҳои сайёҳии таърихӣ ба ҳисоб рафта, имкониятҳои сайёҳӣ дар шаҳр хеле бой мебошад. мақомоти иҷроии ҳокимияти давлатии шаҳри Ҳисор раванди иҷрои қарору супоришҳои ҳукумати ҷумҳурии Тоҷикистон ва дигар чорабиниҳое ки бевосита ба таъмини рушди иҷтимоию иқтисодии шаҳр нигаронда шудаанд, таҳти назорати доимӣ қарор дода, ҷиҳати татбиқи саривақтии онҳо дар оянда низ чораҳои зарурӣ меандешад.